منهنجا دوست حضور غوث پاڪ محبوب سبحاني قطب رباني سيدنا حضرت عبدالقادر جيلاني بادشاهه بغدادي رحمة الله تعالٰي عليه جي دور ۾ منهنجا دوست وقت ۾ انهن سوداگرن جو پٽ به بيمار ٿي پيو. گهڻا علاج ڪرايا. نيٺ انهن جي دل ۾ آيو ته هاڻي هيئن نه ڪيو وڃي، جيڪي به بغداد ۾ بزرگان دين، اولياء الله، ڪاملين، صالحين، عابدين، ساجدين، شاڪرين، نيڪوڪار، پرهيزگار، متقين سڀني کي دعوت ڏني وڃي. دعوت جي ڳالهه سڀ ڪو سڀني کي دعوت ڏني. وڏو امير هو، وڏو محل ٺهيل هو، سڀ اچي پوء منهنجا دوست بزرگان دين گڏ ٿيا. انهن ۾ منهنجا دوست پيرن جو پير، روشن ضمير، محي الدين مير به اچي آيو. دعوت ٿي. منهنجا دوستو جڏهن فارغ ٿيا ته انهن چاڪو پنهنجي پٽ کي هڪ وري ٽوڪري ۾ بند ڪري، جيسيتائين انهن جو ڪنڌ ماء پهو بند ڪري مٿان ڪپڙو ڏئي ڇڏيو. ۽ بزرگن کي چنهاڻ ڏيندي مٿان دعاء خير ڪيو. اسان وٽ منهنجا دوستو ڪنهن کي چيو نٿو وڃي، ڪنهن جي لاء ڪجهه به نٿو چيو وڃي، منهنجا دوستو عرض اهو پيو ڪيو وڃي اسان وٽ منهنجا دوستو نماز کان پوء ماڻهو هٿ به نٿا کڻن. ڏسو سا منهنجا دوستو رب کان به نه گهرون ڪنهن کان گهرون؟ ڪنهن لاء دعا نه گهري وڃي، فرض کان پوء دعا گهرڻ لاء دنيا چوي. حيف اسان جي حال تي منهنجا دوستو حقيقت کان منهنجا دوست ڪو به منهنجا دوست ناواقف ڪونهي ڪا ڏيڻ وارو ڪير آ الله جي ذات آ نه منهنجا دوستو پوء منهنجا دوستو رب کان به نه پنون ته پوء ڪنهن جي در تي وڃي گهرون منهنجا دوستو ڪنهن کان گهريو وڃي الله کان به نه ائين نه گهرو جامع دعا آهي پوء فرض کان پوء بس السلام عليڪم ورحمة الله بابا هلو گهر منهنجا دوست ائين ناهي. ائين هجي ها ته منهنجا ڏوهه حضور غوث پاڪ ۾ اهي ڇو وقت ۾ ڇو ڪندا ان جي دور ۾. سائين وٽ منهنجا دوستو انهن بزرگن کي جو ان جي مٿان دعاء خير ڪو يعني قرآن مجيد پڙهو يا ذڪر اذڪار ڏيوس ٻڌايان ڪونه ته ان ۾ اندر شين ڪهڙي موجود آ ڪير آ ڇاهي بس ان حڪم ٿيو منهنجا دوست عرض ڪيو ويو انهن سوداگر انهي بزنس مين واپاري ته سائين قبلا ان جي مٿان پڙهي ڪري قرآن مجيد دم ڪندا هلو درود سلام جيڪو ڪجهه توهان جو ذڪر اذڪار آ عمل آ جيڪو ڪجهه توهان ڪندا هو يا دعاء خير ئي ڪيو انهن جي لاء ته سڀ بزرگان دين هڪ هڪ ٿيندو ٽوڪري جي مٿان دعاء خير اها جيڪو درود و سلام و ذڪر و اذڪار و المقصد منهنجا دوستو پر جڏهن حضور غوث پاڪ جو منهنجا دوستو ٽائيم آيو، وقت آيو، سائين منهنجا دوستو انهي ٽوڪري جي مٿان وڃي پهتا ته منهنجا دوستو ترمذي شريف جي حديث جو قد مبارڪ تي اڳي جيڪو عرض رکي حضور صلي الله عليه واٰله وسلم فرمايو قال قال رسول الله صلي الله عليه واٰله وسلم اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله منهنجا دوستو متان ڪو ڀائي ته مان پنهنجي طرف کان ٿو ڳالهه ڪيان حضور جي حديث آ ترمذي شريف ۾ موجود آ مون وٽ ڪتاب موجود آ انهي ۾ منهنجا دوستو اها حديث مبارڪ نقل ڪئي وئي آ محبوب صلي الله عليه واٰله وسلم فرمائن ٿا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله مؤمن جي فراست کان ڊڄندا جو الله جي نور سان ڏسندا آهن. حضور غوث پاڪ به ٽوڪري ۾ ڏٺو ته ڪير موجود آ. الله سائين منهنجا دوستو علم به ڏنو هو، عمل به ڏنو هو، نور به عطا ڪيو جيڪي حديث مبارڪ سان بيان ڪيو پيو وڃي. او منهنجا دوست حضور غوث پاڪ مٿان بيهي ڪري ۽ حڪم فرمايائين ته ٽوڪري مان ٻاهر اچ، اٿي بيهه. پر منهنجا دوست انهي کي بيهڻ جي سگهه به ڪونهي، ايڏو بيمار هو، شديد عليل هو، جسم جان ۾ تڪليف ۽ ايذاء هو، درد هو، سور هو. ائين منهنجا دوست رڳو ليٽيو پيو يا ويٺو رهيو، اٿڻ جي به طاقت ڪونهي. پر منهنجا دوست الله جي ڪامل اڪمل وليء، ولين جي سردار، پيران پير، روشن ضمير، محي. الدين مير جو جڏهن سڏ آيو، آواز آيو چي اٿي بيهه، اٿي کڙو ٿي، ته اهو سوداگرن جو پيء ۽ ماء حيران ٿي رهيا. انهن جو وڏا وڏا ڊاڪٽرن وٽ ائين سمجهه طبيب، حڪيم، معالج، هر قسم جو هر جاء تي علاج پيو ٿي ڪٿان فائدو نه پيو هڪڙي چوڻ سان ڇا ٿيندو. پر انهن کي خبر نه هئي ته حضور غوث پاڪ جي نظر ڇا آهي، ڪمال ڇا آهي. سائين سڏ ڪيو منهنجا دوستو ٽوڪري مان منهنجا دوستو اهو ڇوڪرو اهو نينگر ائين کڙو ٿي بيٺو هي منهنجا دوستو. ائين منهنجا دوستو سڌو ٿي بيٺو ڄڻ ڪو بيماري هن جي جسم جان ۾ هئي. اهو منهنجا دوستو الله تبارڪ و تعالي جي ڪامل ولي جو شان مون عرض ڪيو. الله جي ذات فرمان ڪل يوم هو في شان. الله جو شان آ روز هڪ نئون ڪم توهان ڏسندا. اهو چاهي الله جو شان آ ۽ الله جي ڪامل ولين جي نظر جو ڪمال به منهنجا دوستو ڏسو. درود پڙهو وڃي محبوب صلي الله عليه وسلم ملي ڪري منهنجا دوستو محبت سان پيار سان صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. منهنجا دوستو ذات تي رات ناهي. الله جي مرضي آ جنهن کي منهنجا دوست ولايت عطا فرمائي، جنهن جي مٿان ڪرم فرمائي. سهڻي منهنجا دوست شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله تعالٰي فرمائي ٿو، راڻي وڏا راڄ، راڻي وڏا راڄ نئونياپو آيو، لطيف سين عبداللطيف چوي رات وڏا رات، ڪو نه پڇي ساڄ جيڪي آئي آ سي اٿي ويا. ائين نه منهنجا دوستو، ذات اتي نه پڇا ڪي توهان جا عمل پڇا ڪيا ويندا، توهان جو مقام پڇا ڪيو ويندو. سو منهنجا دوستو مولانا رومي رحمة الله تعالٰي عليه مثنوي روم ۾ هڪ عجيب واقعو لکيو آ. مختصر ٽائيم آ منهنجا دوستو، جي عرض ڪندس منهنجا دوستو تقريباً هڪ ڪلاڪ جو واقعو لکيو آ. مختصر ڪدار ٿورو منهنجا دوست عرض رکان ٿا هلون مؤرخ الله جي ڪامل ولين جي نظر آخر تائين هوندي آ ڪيئن منهنجا دوست نظر هوندي نه ته منهنجا دوستو الله جو هڪ ڪامل اڪمل ولي هو دنيا کان منهنجا دوست لاتعلقي اختيار ڪندي منهنجا دوست اڄ جو دور جو جهان هلي رهيو آ. دل ٿي چوي ته هڪڙي هنڌ ماڻهو ويٺو هجي ٻاهر ئي نه نڪرجي. ويٺي پنهنجي رب کي راضي ڪري، ويٺي الله الله ڪري. او منهنجا دوستو اهڙو زمانو هينئر به دور اهو ئي اچي چڪو آهي ساڳو ان به منهنجا دوستو لاتعلقي اختيار ڪئي سڀ شيء کي ڇڏي ڪري يا منهنجا دوست بزرگان دين جو طريقو هوندو هو غارن ۾ پهاڙن ۾ وڃي چلا ڪڍيندا ها، ذڪر اذڪار ڪندا ها، او منهنجا دوستو راتيون گذاري ڇڏيندا، ان به منهنجا دوستو وڃي هڪ غار ۾ الله الله ذڪر ڪرڻ جي لاء، قرآن مجيد کي منهنجا دوستو پڙهڻ جي لاء، رب ڪريم کي راضي ڪرڻ جي لاء، دنيا کان لاعتالقي اختيار ڪري هڪ جبل ۽ پهاڙ ۾ وڃي ويهي رهيا. الله تي توڪل ڪري منهنجا دوستو اسان ته پنهنجن گهرن ۾ به محفوظ ناهيون نه منهنجا دوستو. گهرن ۾ به محفوظ نه آهيون، ڪنهن نه ڪنهن گهر مان، ڪنهن نه ڪنهن دڪان مان روز چوري آ منهنجا دوست. ڪنهن نه ڪنهن چوراهي مان، ڪنهن نه ڪنهن گهٽي مان منهنجا دوست روز ڪنهن جي نه ڪنهن جي موٽر سائيڪل موبائل فون چيني ٿي وڃي، کسي ٿي وڃي، منهنجا دوست ڇنڻ وارا، کسڻ وارا به انسان آهن نه. بس دعا ڪيو انهن جي لاء الله انهن کي به داد عطا فرمائي. سو عرض اهو پيو ڪري بزرگان دين به انهي جبل پهاڙ ۾ رب ڪائنات کي الله ڪريم کي ياد ڪرڻ جي لاء ذڪر اذڪار ڪرڻ جي لاء دنيا کان لاتعلقي اختيار ڪري اڪيلو پنهنجي رب کي ويٺي راضي ڪيائين. اصحاب ڪهف وارا به منهنجا دوست ويا ها نه، جي مختصر ٽائيم عرض ڪندو هلان ها. نيٺ منهنجا دوستو بزرگان دين انهي پهاڙ انهي جبل ۾ غار ۾ اندر ويهي ويا وڃي. هڪ واعدو به ڪيائون، عهد به ڪيائون. واعدو ڪهڙو، عهد ڪهڙو؟ واعدو اهو ڪيائون انهي جبل ۽ پهاڙ ۾ اندر منهنجا دوست وڏا وڏا زيتون جا، صوف جا ۽ ڏاڙهن جا وڏا وڻ ها. يا الله! اگر وڻ مان اندران ڦل ڪريو، ميوو ڪريو ته کاڻي کائيندس نه ته منهنجا مالڪ مولا اهو به نه کائيندس. ٿي نه ٿو سگهي منهنجا دوستو بي وقتي ماني کائون ٿا ته چئون ٿا اڃا ڪجهه هجي پر الله جي ولين جو مقام ڏسو شان ڏسو رب ڪائنات سان وعدي ۾ منهنجا مالڪ مولا اگر جي ڦل فروٽ تان ڪريو وڻ مان ته کڻي کائيندس. نه ته ائين ئي بک تي رهندس. مون عرض ڪيو، ڪل يوم هو في شان الله ڪريم فرمايو هر روز هڪ منهنجو نئون شان ڏسندا. شان اهو ٿيو منهنجا دوست رب ڪائنات جو. جو منهنجا دوست هڪ ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، ٽي ڏينهن گذريا، چار پنج ڏينهن تائين هوا ئي ڪونه لڳي. لڪن منهنجا دوستو هوا لڳندي. وعنده مفاتح الغيب لا يعلمها الا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها. الله جي قرآن فرمايو اسان جي حڪم کان سواء وڻ مان به پن پٽ تي نڪرندو آهي. وڻ جو پن به اسان جي حڪم کان سواء پٽ تي نه ٿو اچي، هوا به اسان جي حڪم کان سواء نه لڳندي آ. بس منهنجا دوستو پنج ڏهاڙا گذري ويا، پوء منهنجا دوستو هوا نه لڳي نه وري ميوو پٽ تي آيو. پاڻي پي گذارو ڪيائين. نيٺ منهنجا دوست صفت انساني، بک لڳي انساني وجود آ. الله جي ذات سان واعدو ڪيائين جي منهنجا دوست حضرت آدم علي نبينا عليه السلام کي رب ڪريم فرمايو جنت ۾ جتي وڃين ته وڃ پر هن فلاڻي وڻ جي ويجهو به نه هذه الشجرة فتڪونا من الظالمين انهي وڻ جي هيٺان نه وڃجان انهي جو ميوو نه کائجان نيٺ منهنجا دوست ان مشرڪ واعدو ڪيو رب ڪريم سان يا الله جي ڪريو ته کن کائيندس نه ته پٽيندس ڪونهي ته. پنج ڏينهن گذري ويا منهنجا دوست آزمائش جيترو الله پنهنجن دوستن کي آزمائيندو آهي ته منهنجا دوست ٻئي کي نٿو آزمائي. آزمايو رب ڪريم منهنجا دوست مقام شان تڏهن ملندو آهي، ولايت تڏهن ملندي آهي، اوتار تڏهن ٿيندا آهن، ابدال تڏهن ٿيندا آهن، ولي تڏهن ٿيندا آهن جڏهن خوف خدا وارا هوندا آهن. پنج ڏينهن کان پوء منهنجا دوست انهي نفس کي ماري ماري پر انساني صفت هٿ وڌائي آئي زيتون مان وڻ مان هڪ زيتون ٽوڙيائين. جڏهن ٽوڙيائين ته واعدو ياد اچي ويو منهنجا دوست اڃا کاڌو ڪونه آئين نه ئي آدم علي نبينا عليه الصلوة والسلام حضرت آدم علي نبينا عليه السلام اهو ميوو کاڌو صرف وات تي آندو هو الله ڪريم جنت مان ڪڍي ڪري زمين تي آندو. بي بي حوا سان سلام الله عليڪ علحده ڪيو او منهنجا دوست سچ ٻڌايو توهان ۽ مان پراوا مال کائي آياسين گهرن تي قبضو دڪانن تي روڊن رستن جو سامان کائي نالن جو سامان کائي آياسين صفائي وارن جو افسوس منهنجا دوست ڪو مسئلو ئي ڪونهي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا پر هت ڏسو هڪ زيتون نه ڪنهن جي ملڪيت نه ڪنهن جي ذاتي پراپرٽي او منهنجا دوستو جبل، پهاڙ، ريگستان، جنگلات منهنجا دوستو ان مان ميوو پٽي ڪري اڃا پٽيائين واعدو ياد آيو الله جي قرآن مجيد سورة المائده کي کوليو منڍ واري آيت ۾ رب ڪائنات فرمايو بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا اوفوا بالعقود ايمان وارؤ! پنهنجا واعدا نڀائجو، پنهنجا واعدا پاڙجو، اگر نٿا ڪري سگهو ته واعدو نه ڪجو. هن واعدو ڪيو الله جي قابل ولي منهنجا دوستو! ياد اچي ويو رب ڪائنات سان ته واعدو ڪيو. پر قرآن مجيد ۾ رب ڪائنات پڻ فرمائي ان الله لا يخلف الميعاد بيشڪ الله ڪريم فرمايو اسان واعدو ڪندا آهيون ته پورو ڪندا آهيون. هن واعدو منهنجا دوستو انهي کان منهنجا دوستو ائين سمجهو ڀل ٿي وئي خطا به نه ڀل ٿي وئي بس ڀل جي سزا اها ملي منهنجا دوستو انهي شهر علائقي مان منهنجا دوستو چورن ڦورن جو هڪ وڏي ۾ وڏو قافلو شهر کي لٽي شهر گهر وارن کي لٽي ڪري غار ۾ اندر کڻي ويندو. ته انهن جي حڪمرانن جي ماڻهن کي ڏسي وٺ ته فلاڻي جاء تي چورن جو لشڪر انهي غار ۾ وڃي رهيو آهي. هو انهن جو سپاهي فوجي منهنجا دوستو پيڇو ڪندا ڪري انهن جي پويان اچي ڪري نيٺ انهي غار کي انهي پهاڙ کي گهيري ۾ آندو. ٻاهر ڪڍن سڀن چورن کي، رهزن کي، ڦورن کي ڪڍي ڪري جلاد کي حڪم ٿيو ته هر ڪنهن جو هٿ ساڄو ۾ ڪر ته کاٻي ٽنگ ڪڍي. ساڄو هٿ ۽ کاٻي ڪٽڪ ۾ ٽنگ ڪڍيندو هل، هڪ هڪ کي جلال ڪڍيندو ويو، ڪڍيندو نيٺ ان بزرگ جو به وارو اچي ويو. واعدو منهنجا دوستو جيڪا غلطي جيڪي منهنجا دوست ڀل ٿي، بزرگ کي ٻاهر ڪڍيو، منهنجا دوستو جلال انهي بزرگ جي ٻانهن ڪٽي. جڏهن انهي جلاد ان جي ٽنگ ڪٽڻ وارو هو ته الهامي آواز آيو، قدرتي آواز ڪيو، اي ڪتا، اي ظالم مولانا رومي رحمة الله لفظ لکيا آهن، اي ڪتا پري هٽ جيئن منهنجي ابدالن مان هي منهنجو ابدال آ، ولي آ، سزا ملي منهنجا دوست واعدو ني پورو نه ڪيو پر الله غريب بزرگ جي ٽنگ بچائي. تڏهن الله جي قرآن مجيد منهنجا دوستو فرمايو ڪل يوم هو في شان الله جو روز هڪ نئون شان سان آخرت آباد.